اسلام گڑھ سائیڈ اپر تساں تکن لگے ہو کہ ورکنگ جیڑی ہے نا، او سٹارٹ ہے اور کرین جیڑی ہے ٹاپ اپر کھلتی ہے اور اس سائیڈ اپروں جیڑا سامان وغیرہ یوز ہوئی رہیا ہے جیڑا بیم نے اندر، او اتھوں چائی کے تے بنے سٹیپ اپر جیڑا نا، او لان لگے ہوئے نے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ ول ہو؟ امید کرنا کہ تساں سارے ول ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے 28 جولائی 2025 اور سوموار نا دن ہے اور موجود ہاں جناب رٹھوا ہریام برج اپر۔ اور اج نی تازہ ترین اپڈیٹ جیڑی ہے او تساں نال شیئر کرساں۔ سب تو پہلے جناب تساں کی پانیاں نی صورتحال دساں۔ اے تکی سکنے ہو ادھر کہ پانی جیڑا وے نا کافی زیادہ ادھر آئی گیا اور کتنے مزید جیڑے پلر ہیں نا او پانیاں چ ڈبی گئے۔ اور کمے نی کیا صورتحال ہے رٹھوا ہریام برج اپر، او وی جناب تساں نال شیئر کرساں اج نے ولاگ وچ۔ اگر تساں ہمارے چینل پر نویں ہو تو ہمارے چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تو ویلکم آنا جناب اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جی جناب، تساں ویو تکنے پے ہو رٹھوا ہریام برج نا۔ اج جیڑا نا کچھ دناں نا گیپ پئی گیا۔ اے جیڑی پانیاں نی اپڈیٹ سی، او میں تساں نال شیئر جیڑی ہے نا، او نہیں کر سکیا ساں۔ اور اج نا جیڑا ولاگ ہے نا، او ہے جناب سپیشل پانیاں نے حوالے نال۔ تکی سکنے ساں کہ منگلا ڈیم نا پانی جیڑا ہے، او کتھا پہنچی آیا۔ بہت تیزی نال جیڑا نا پانی اچ اضافہ ہوئی رہیا ہے اور دریائے پونچھ نے اندر بھی کافی زیادہ پانی آئی رہیا ہے۔ اس وجہ تو جیڑا نا منگلا ڈیم نا جیڑا لیول ہے نا، او دن ب دن جیڑا ہے، او اوپر نی طرف ہی آئی رہیا۔ اے ساری صورتحال تساں تکنے پے ہو پانیاں نی۔ اور اس سائیڈ پر تساں تکنے ہو کہ ہن زمیناں جیڑیاں نا، اے آئی جاسن پانیاں نے اندر۔ اس وجہ تو ہن انہاں کی جیڑا نا ٹریکٹر لوائی کے تکنے پے ہوسو، اس کی نرم کر چھوڑیا ہوا ہے اور پانی جیڑا نا ہن بالکل انہاں زمیناں نے کول آئی گیا ہوا ہے۔ اور جیسے ہی اے جناب ڈبی جاسن نا، تے اس نا فائدہ اے ہے کہ جس لے پانی لیسی نا، تے پھر اتھے چھٹا ماری چھوڑسن کنکے نا، تے اس لے دوبارہ جیڑا نا اس سائیڈ پر جیڑا ہے او ٹریکٹر نہیں لوانا پین لگا۔ تے اے ہوسی کہ مٹی نرم ہوئی ہوسی، تے نال ہی جناب نا کنک راہی چھوڑسن۔ ساریاں زمیناں چ نہیں، بہرحال ہے کہ کچھ زمیناں جیڑیاں نا، انہاں نے اندر جیڑا ٹریکٹر لوایا نے۔ ویسے جیڑا ادھر نارملی جیڑا ہونا کہ او جیسے ہی پانی لینا تے ویسے ہی جیڑا نا او سٹی چھوڑنے نے بیں یا کوئی ساگ شاگ جو بھی ہونا وا یا پٹھے شٹھے راہی چھوڑنے نے۔ ادھر تکنے پے بوٹاں جیڑیاں نا اس سائیڈ نیاں جیڑیاں اسلام گڑھ روٹ پر چلنیاں سن، او ساریاں کھلتیاں۔ اے سامنے بھی تساں تکنے پے بوٹ، ادھر بھی اک بوٹ او اگے جائی کے ڈبی بھی ہے، تساں کی او بھی جائی کے کولوں میں ویو کرانا وا۔ میں کہیا پہلے تساں کی اوور آل جیڑا نا پانیاں نا سارا ویو کرائی لواں۔ اور اگر پلراں نی گل کیتی جائے نا کہ پلر کتنے پانیاں چ آئی گئے، تے او میں تساں کی کاؤنٹ کری کے دسنا وا۔ اک، دو، تن، چار، پنج، چھ، ست، اٹھ، نو، 10، 11، 12، 13 پلر ہن جیڑے نا، او پانیاں نے اندر آئی گئے ایتھے تک۔ 13 پلر پانیاں نے اندر آئی گئے۔ اور آہستہ آہستہ جیڑا نا سارے پلر جیڑے نا پانیاں نے اندر لگے جاسن۔ اے سارا ویو تساں تکنے پے ہو رٹھوا ہریام برج نی میرپور آلی سائیڈ نا۔ اچھا، ہن میں تساں کی مزید جیڑا نا او اگے لئی کے جلنا وا، اور اتھوں جیڑی ہے نا پلا نی کیا اپڈیٹ ہے، او بھی تساں نال میں شیئر کرنا وا۔ پانیاں نی سپیڈ تکنے پے ہو۔ بڑے زورے نیاں چھلاں وجنیاں پیاں، اور اے تکو کارنر پر جیہڑا کس طرح لگنا نانکیاں لہراں۔ اجے اس ٹائم پر نا اتنی ہوا بھی نہیں ہے اس جگہ پر۔ تساں کی آواز اچھنی ہوسی پانیاں نی۔ اے تکنے پے بوٹ۔ تیزی نال پانی جیہڑا نا او کناریاں پر ٹکرائی رہیا۔ ویسے تے اک ہونا نا کہ پانی اس لے تیز ہونا وا جس لے ہوا وغیرہ ہوئے، لیکن اس ٹائم پر ہوا بھی بالکل بند ہے۔ اور گل کراں نا اگر موسم نی، تے یقین کرسو کہ کل بھی جیہڑی ہے نا تباہی نی گرمی سی اور حبس سی، اور اج بھی جناب نا ایہہ سیم صورتحال ہے۔ ویسے تے محکمہ موسمیات نے الرٹ جاری کیتے 31 تاریخ تک نی بارشاں نا، لیکن ہے کہ اجے فی الحال جیہڑا نا کوئی چانس نہیں نظر آئی رہے۔ اور شدید ترین گرمی جیہڑی ہے نا، او کشمیر وچ پین لگی ہوئی ہے، شدید ترین گرمی۔ اور ہوا بھی جیہڑی ہے نا، بالکل کونی، اور نارمل جیہڑا ویدر ہے نا، وہ بھی بہت زیادہ گرم ہے۔ یہ ساری صورتحال تساں تکنے پے ہو، کتنی تیزی نال جیہڑا نا لہراں آئی رہیاں۔ اتھوں جیہڑا نا گیپ ہن کافی زیادہ ہوئی گیا ہے، کیونکہ جس طرح کہ میں تساں دسیا کہ 14 پلر ہیں نا جیہڑے او پانی نے اندر لے گئے۔ تے ہن اتھوں زوم کرنا جیہڑا او وی کافی زیادہ مشکل ہے، لیکن میں تساں کی جس طرح کہ کل نے ولاگ ہی دسیا سی کہ میرپور سائیڈ اپر جیہڑا نا او کٹنگ پروسیس جیہڑا مکمل ہوئی چکیا ہوا ہے، اور اج جیہڑا ہے ٹاپ اپر جیہڑا صفائی وغیرہ ہوئی رہی ہے۔ جیہڑا میں تساں کی لاسٹ ویو دسیا سی، اس نے تساں تکیا سی کہ کٹنگ جیہڑا نا بالکل مکمل ہوئی چکی ہے، اور انشاءاللہ کل جیہڑا ہے او جس طرح تساں کی میں اسلام گڑھ سائیڈ اپر دسیا سی، ٹرازم بنسی، بیم بنسی، اسے طرح کل انشاءاللہ اس نے پر سٹیل ورک جیہڑا نا میرپور سائیڈ اپر او شروع ہوئی جاسی، اور انشاءاللہ تساں کی کوشش کرساں کہ تساں کی او سارا ویو بھی دکھاؤں۔ کل انشاءاللہ سریا بننا سٹارٹ کرسن۔ اج نا دن ہے جیہڑا اس نے چ صفائی کری رہے نے، اور اسلام گڑھ سائیڈ اپر جیہڑا ہے او ٹرازم نا کم جیہڑا او کنٹینیو ہے۔ او سائیڈ اپر جیہڑا ہے او بیم نا کافی زیادہ جیہڑا سریا نا او بنی چھوڑیا ہوا ہے، اور انشاءاللہ کچھ دناں تک جیہڑا نا اس کی فائنل کری کے تے پھر اس نے اندر کنکریٹ جیہڑی ہے نا او بھرسن۔ جیہڑے سریا نا کم کرنے آلیاں جیہڑیاں ٹیماں نا او وی اتھا پہنچی ہوئیاں ہن، اور انشاءاللہ کلہ تو جیہڑا نا پراپر جیہڑا سٹیل ورک ہے نا، سریا بننا او سٹارٹ ہوئی جاسن میرپور آلی سائیڈ اپر۔ اے اج نی تازہ ترین میں اپڈیٹ تساں نال شیئر کری رہیا رٹھوا ہریام برج نی۔ اسلام گڑھ سائیڈ اپر تساں تکن لگے ہو کہ ورکنگ جیہڑی ہے نا او سٹارٹ ہے، اور کرین جیہڑی ہے ٹاپ اپر کھلتی ہے، اور اس سائیڈ اپروں جیہڑا سامان وغیرہ یوز ہوئی رہیا ہے جیہڑا بیم نے اندر، او اتھوں چائی کے تے بنے سٹیپ اپر جیہڑا نا او لان لگے ہوئے نے۔ کیونکہ سریا نی جتنی بھی کٹنگ ہے اور سریا جتنا بھی پیا ہے نا، او سارا ٹاپ اپر پیا ہوا ہے۔ جس طرح کہ تساں ماڑے لاسٹ ولاگ کی تکیا سی اسلام گڑھ سائیڈ نی، میں تساں ساری اپڈیٹ دتی سی کہ کہڑی کہڑی جگہ جناب کیا کیا سامان پیا اور اتھا کٹنگ پروسیس ہر چیز مکمل ہوئی گئی ہے، اور اس نے جیہڑے شاپس اور اس نی جیہڑی شیپس وغیرہ نا سریے نیاں، او بھی ٹاپ اپر ہی بنانے نے۔ اور پھر کرین نی مدد نال او سارا سریا جیہڑا وے نا اس کی لانے پے بیس اپر، اور پھر اگے اینڈ اپر جیہڑا نا آخری پلر ہے، اس نے اوپر جیہڑا بیم بنن لگیا ہے نا، اس نے چ استعمال کرن لگے۔ اے میں تساں کی اپڈیٹ دینا پیا واں اسلام گڑھ سائیڈ نی، اور ٹاپ اپر کرین جیہڑی ہے او کھلتی ہوئی ہے، اور اپروں جیہڑا سریا ہوئے نا او لائی کے دین لگے ہوئے نے، اور جیہڑا بیم نا کم ہے او کنٹینیو ہے اسلام گڑھ سائیڈ اپر۔ اسے طرح انشاءاللہ جس لے میرپور سائیڈ اپر کم سٹارٹ ہوسی، اور تساں کی اس سائیڈ نی بھی اپڈیٹ دیساں۔ جسلے سریا وغیرہ جیہڑا بننا شروع کرسن بیم نے اوپر، پھر انشاءاللہ تساں کی کمپلیٹ اس نی اپڈیٹ بھی دیساں۔ اے اج نی تازہ ترین اپڈیٹ میں تساں نال شیئر کری رہیا رٹھوا ہریام برج نی۔ ادھر تکنے پے جناب، پانیاں کی انجوائے کرنے واسطے جناب ادھر کچھ بندے بھی آئے ہوئے، تکنے پے ہو، پھرن لگے نے وچ پانیاں نے۔ کیونکہ ہن پلین ایریے چ جیڑا نا پانی ہے، کچھ جگہ وچ گہرائی وی ہے وے، لیکن ہے کہ نارمل جیڑا نا پانی او بالکل پلین ایریے چ ہے، تکنے پے۔ تیزی نال پانی جیڑا ہے نا، او اپ ہوئی رہیا ہے اور تکنے پے ساں کہ لہراں جیڑیاں نا بڑی تیزی نال ٹکرائی رہیاں کنارے پر۔ جی جناب، اے سی اج نی تازہ ترین اپڈیٹ رٹھوعہ ہریام برج نی تساں نال شیئر کیتی ہے۔ انشاءاللہ نیکسٹ ولاگ وچ جیڑی نویں اپڈیٹ ہوسی، او سب توں پہلے تساں نال شیئر کرساں۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔